ئامېرىكا باش شتاب باشلىقى گېنېرال مارك مىللىنىڭ دونالد ترامپنىڭ پىرېزىدېنتلىق مۇددىتىنىڭ ئاخىرقى مەزگىلىدە ئىككى قېتىم خىتاي باش شتاب باشلىقىغا تېلېفون قىلىپ، ترامپنىڭ ئۇرۇش قوزغاش ئېھتىماللىقىغا قارشى كاپالەتلىك بەرگەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى. سابىق پىرېزىدېنت دونالد ترامپ بۇنىڭغا كەسكىن ئىنكاس قايتۇرۇپ، ئەگەر بۇ خەۋەر راست بولسا، بۇنىڭ ۋەتەنگە خىيانەت قىلغانغا باراۋەر بولىدىغانلىقىنى ئېيتتى. خىتاينىڭ ئەنگلىيەدىكى باش ئەلچىسى پارلامېنتنىڭ بىر پائالىيىتىگە قاتناشماقچى بولغاندا توسۇپ قېلىنغان. سەۋەبى بولسا، خىتاي دائىرىلىرى بۇ يىلنىڭ بېشىدا ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئەيىبلىگەن بىر قىسىم پارلامېنت ئەزالىرىغا ئېمبارگو يۈرگۈزگەن. بۇ يىل مارتتا ئەنگلىيە ھۆكۈمىتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە چېتىشلىق بەزى خىتاي ئەمەلدارلىرىغا ئېمبارگو يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلغاندىن كېيىن، بېيجىڭ دائىرىلىرى ئەنگلىيەلىك بىر قىسىم پارلامېنت ئەزالىرى، ئادۋوكات ۋە تەتقىقاتچىلارغا ئېمبارگو يۈرگۈزىدىغانلىقىنى بىلدۈرگەنىدى. ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى لىندسېي خولى بۇ ھەقتە، بەزى ئەزالىرىمىزغا ئېمبارگو يۈرگۈزگەن خىتاي باش ئەلچىسىنىڭ ئاۋام پالاتاسىغا كېلىشىنى مۇۋاپىق دەپ قارىمايمەن، دېدى. ياپونىيەدىكى ھاكىمىيەت بېشىدىكى پارتىيەنىڭ رەھبەرلىكىگە كاندىدات بولغان سابىق تاشقى ئىشلار مىنىستىرى كىشىدا فۇمىئو خىتاينىڭ رايوندىكى پائالىيەتلىرىنىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقانلىقىغا قارىتا، ئوخشاش پىكىردىكى دېموكراتىك دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىشقا ۋەدە بەردى. سابىق مىنىستىر كىشىدا يولغا قويماقچى بولغان تاشقى سىياسەت توغرىسىدىكى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا، دۆلىتىمىزنىڭ ئەتراپىدىكى بىخەتەرلىك مۇھىتى كۈنسېرى ئېغىرلاشماقتا، دېدى. ئامېرىكىنىڭ سابىق ئۈچ ئىستىخبارات خادىمى ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىگە ۋاكالىتەن خاككېرلىق قىلىش جىنايىتى بىلەن ئەيىبلىنىپ سوتلىنىدۇ. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىقىنىڭ بىلدۈرۈشىچە، بۇ كىشىلەر پۇل ئۈچۈن جاسۇسلۇق يۇمشاق دېتالىنىڭ تەرەققىياتىغا مۇناسىۋەتلىك مەشغۇلاتلارنى قىلغانلىقىنى ئېتىراپ قىلغان. خىتاي تىبەت ئېگىزلىكىدىكى ھىندىستان بىلەن چېگرا تالاش-تارتىشى بار بولغان رايوندا ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. مانېۋىردا خىتاي ھاۋا مۇداپىئە سىستېمىسىنىڭ ھىندىستاننىڭ باشقۇرۇلىدىغان بومبا ياكى رېئاكتىپ ئايروپىلانىغا قارشى سىناق قىلغانلىقى خەۋەر قىلىندى. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، دېڭىز يۈزىدىن 4700 مېتىر ئېگىزلىكتە ئېلىپ بېرىلغان مانېۋىردا ھاۋا مۇداپىئە سىستېمىسى سىناق قىلىنغان. BBCنىڭ خەۋەر قىلىشىچە، ئافغانىستان دۆلەتلىك ئاياللار پۇتبول كوماندىسىنىڭ بىر قىسىم توپچىلىرى تالىبان ھۆكۈمرانلىقىدىن قېچىپ پاكىستانغا كەلگەن. ئۇلار سەپەر جەريانىدا مۈشكۈلاتتىن ساقلىنىش ئۈچۈن بۇرقا كىيىۋالغان. پاكىستان دائىرىلىرى بىر قىسىم ياش پۇتبولچىلار ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىدىن تەركىب تاپقان 80 كىشىلىك گۇرۇپپىنىڭ سەيشەنبە كۈنى كەچتە تورخام چېگرا ئېغىزى ئارقىلىق بۇ دۆلەتكە كىرگەنلىكىنى ئېلان قىلغان. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭنىڭ يۈزتۇرانە كۆرۈشۈش تەكلىپىنى رەت قىلغانلىقى ھەققىدىكى خەۋەرلەرنى ئىنكار قىلدى. پۇل مۇئامىلە ۋاقىت گېزىتى ئىككى رەھبەر ئارىسىدىكى 90 مىنۇتلۇق تېلېفون سۆھبىتىدە شى جىنپىڭنىڭ بايدېن بىلەن يۈزتۇرانە كۆرۈشۈش تەكلىپىنى رەت قىلغانلىقىنى ئىلگىرى سۈرگەنىدى.